دخترک بود. انیقترش هم صنفی اپم که من او را مثل اپای خود میدانستم. بسیار خاکسار و مهربان. نامش نیلوفر، یعنی نیلوفر ناتمام. چند درباره‌اش سخن گویم حالا هم کم است. تقریبا نیلوفر صنفی 4 بود که مادرش وفات کرد. پدرش همسر دیگر گرفت و نیلوفر را عذاب سخت میداد. دلش پر درد بود و مادرش را زیاد یاد میکرد. چون که میگویند چراغ خانه این مادر است. نیلوفر هرگاهی از مکتب به خانه می آمد، مادرش نیلوفر را با زاره و دوستداری پیشواز می گرفت. وقتی مادرش از دنیا گذشت، همسر دومی پدرش با او سخنانی قبیح گفته دلش را می شکست. نیلوفر یک دختر و یک برادر داشت. دخترش صنف 1 بود و از دلتنگی مادرش قریب 2 سال طاقت کرد. وقتی که فهمید پدرش همسر دیگر گرفته است، صبر نکرد و خود را به دار آویخت و وفات کرد. پدرش باشد همسرش را گرفته به روسیه سفر کردند و نیلوفر و برادرش را به خانه عمکش ماندند. زن عمکش نیز آنقدر انسانی خوب نبود. برادر نیلوفر بعد از گذشتن مادرش به گپ هیچ کس گوش نکرد و با دوستانی بد همراه شد. از بین چند سال گذشت. نیلوفر صنف 11 شد. پدرش میخواست زودتر مکتب را تمام کند و او را به شوهر دهد. اما نیلوفر میخواست طبیب شود. لیک علاجی نداشت. سوزش نیلوفر تا کجاها می رسید؟ بسیار دختری خندان روی بود. وقتی نیلوفر را می دیدی باور نمی کردی که چنین درد دارد. دختری خندان روی و زیبا. نیلوفر می خواست پرواز کند و به نزد مادرش رود. اما چه علاج این کار را نمی توانست. روز معلمه اشان مجلس پدر و مادر کرد. قریب پدر و مادر همه آمده بودند، اما از نیلوفر نه. معلمه نمی دانست که مادر نیلوفر وفات کرده است و با او غضبناک نگاه کرده گفت: آیا پدر و مادر تو به مجلس نمی آیند؟ نیلوفر چشمانش پرآب شد و از صنف برآمد و همصنفانش با معلمه فهماندند. وقتی معلمه فهمید که مادرش وفات کرده است و پدرش در روسیه است، زود به نزد نیلوفر رفته گفت: دختر جانی عزیزم، تو غم مخور. این کارها همش نصیب و تقدیر است. تو فقط تصور کن که من هم پدر تو هستم و هم مادرت. نیلوفر از چنین سخنان معلمه بسیار خرسند شد و آب چشمانش را پاک کرد و معلمه را سخت به آغوش گرفت. عمک نیلوفر یک دختر و 2 پسر داشت. دخترش سوپیه بود. وقتی نیلوفر در دلش را به سوپیه نقل میکرد، او باشد به مادرش خبر کشی میکرد. پدرش باشد نمیموند که نیلوفر به خانه عمکش رود. یک روز زادروز مادرم بود. از نیلوفر خواهش کردم که همراهم به بازار رود و برای مادر جانم تحفه خرم. در بازار بودیم. اپا نیلوفر به من گفت: پروانه، میخواهم مادر من زنده باشد و برایش تحفه خرم. این را بدون که به مادری خیلی سخت است. وقتی مادر در برت است در همه جا آبرو داری. وقتی مادرت نیست هیچ کس به دادت نمیرسد. روز در دهه بودم. شب بود. بیمار شدم. یعنی تاسف داشتم و حرارت بدنم بلند بود. فکر کردم و گفتم: اگر مادرم حالا در برم میشد با من دارو میداد یا در برم میشد. این زندگی مانند یک دوره است. همه با کاری خود. لیک مادر دائما در فکر فرزندش است که چی میپوشد و چی میخورد. تنها این را بدان که مادر فرشته تر ز تمامی فرشته هاست. در آخر این شعر میخواهم یک شعر از شعر خلقی بگم. اگر دنیا مرا نامحترم بیند، به گفتی حضرت لایق مرا با چشم کم بیند، چه غم باشد که من فردی نکو هستم، نکو حرف و نکو کار و هم با آبرو هستم. من از جمع شهان روی دنیا بیه و بالایم، اگرچه بی پول و مال و اگر بی گنج دارایم. مرا اگرچه تمام آدم عالم بگوید بد، مرا اندر تمام معرکه سازند اگرچه رد. ولیکن باز دست خود برای سینه کوب من، که خوبی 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 خوب من. اگر محبوبه دنیا پرست من، به عشق مال و ملک این جهان افتاده مست من. بگوید ای گدای روی ره بر من چی در کاری، اگر وقتی برایم گنج دنیا را نمی آری. ولی او به خبر باشد که من دارایم، درون قلب گرم و چشم خوشبین جاویدان جویم.
و این را نغز می دانم که من از بهترین بهترینانم. فقط در چشم تو مادر، فقط در چشم تو مادر. افسانه خرس و گرگ. بود نبود در یک مکان خرس زندگی میکرد. وای بسیار فربه و زیرک و کنجکاو بود. بر زمین این فربگیش باز خونه‌اش را چنان نگاه میکرد که کسی خونه‌اش را میدید مفتون میگشت. باغ‌هایش پر از میوه و سبزیجات بودند. بسیار خرس محنتکار بود. هر وقتی که تابستان میشد میوه ها را از باغش میچیند و از آنها هر گونه مرباها تیار میکرد. یک روز شب شد. در خانه خرس را کسی تق تق کرد و میخواست چیزهای خونه‌اش را دزدی کند. ناگهان خرس از خوابش خست و گفت: میدونی گرگ، این کاری که تو کرده ایستاده بسیار کار خطا است. گرگ نیز از این کاری کرده خود بسیار پشیمان شد و سرش را خم کرده گفت: بخشش خرس، آخر من میخواهم با مانند تو خانه خیلی زیبایی داشته باشم. خرس باشد سرش را جنبانده گفت: تو فکر کردی از این کارت خانه زیبایی به دست میاری؟ نه، فکر بسیار خطایی کردی. اگر چنین خانه زیبایی به تو پسند می اومد محنت میکردی و خانه با حشمتی به دست می آوردی. و اگر حاضر تو خواهی من به تو یک مصلحت دوستانه میدهم. با دقت گوش کن. حاضر تو میتوانی در باغ من هر گونه میوه و سبزیجات ها شنودی و وقتی که آنها پخته تیار شوند آنها را در بازار برده فروخته و مثل من خانه زیبایی به دست آوری. وقتی گرگ چنین سخنها را شنید گفت: رحمت کلان خرس، من از این کاری کردم یک بار دیگر بخشش میپرسم. همین طور سالها سپری گشت. گرگ باشد همراه خرس دوستی خود را برهم ندادند. گرگ چنین مصلحت خرس را اجرا کرد و با مانند خرس یک آدمی با عقل گشت و بر زمین این کارها باز چنان خانه زیبا و باغ سرحاصلی به دست آورد. همین طور خرس با عقل گرگ را نصیحت کرد. او باشد از این کاری بدی خود پشیمان شد و به مثل خرس با تربیت و با عقل گشت. هر یک آدم اگر دوستش به راه بد رود باید به مانند خرس او را نصیحت کند و از راه بد گرداند. رونا در مورد حکایه خنده غم‌آلود صحبت میکنیم. برای نوشتن یک حکایه اول شما چیکار میکنید؟ این در حقیقتا حکایه من می نویسم. اولا افسانه هایم بافته است و حکایه که در اینجا خنده غم‌آلود نام دارد این خود حقیقت است و وقتی که این را آدمان میگویند من به خود یک تخیلات میآورم که وقتی همین را میخونم باید بهیس امین را وقتی میخوام در بارش معلومات گیرم و در آخر امین شعر قرائت کردم برای مادران. فهمو همین حکایه خنده غم‌آلود همین یک فوجیه است. این تصویر روزگاری یک عائله است که بچه‌های مادرشون میمرد، پدرشون زن دیگر میگیرد. شما همین مشکلاتی همین بچه‌ها همین جزئیاتی روزگاری همین دو بچه برادر خواهر در همین حکایه شما فکر میکنید که بازگو کرده توانستید برای خواننده؟ حالان که جزئیات برای شناختن قهرمان، برای بازگو کردن حالت روحی و روانی او بسیار مهم است. و در دومش میگید که دادرش صنف یک بود و از دلتنگی مادرش و از دلتنگی ای دراز خطی مادرش قریب 2 سال طاقت کرد وقتی که فهمید پدرش همسر دیگر گرفته است. و صنف یک بود 2 سال طاقت کرد، صنف 3 شد بعد فهمید که پدرش وای خیلی وای بود تنها برادر رو میدانست و اپاش وای الکه صنف یک وای 6 ساله 7 ساله است. روزی در 7 سالگی صنف یک میره. شما از نویسندگان دوران استقلال کی را میشناسید میدونید؟ کرامت الله میرزا. خب از استاد کرامت الله میرزا چی خوانده؟ رمانی در آرزوی پدر است. در آنجا یعنی رمانی عاشق است که وقتی مشرفه وقتی در مکتب می رود پسری رو با شهنازه دختری رو میگیرد و در آنجا جوره پسرش میآید و میگوید که پسر تب دارد و این نمیتواند چیکار کند. این یک جزئیاتی از وی است. خب با کی را خواندی؟ و از حکایه ها از بهارستانی عبدالرحمن جامی است که من آنها را میخوانم و در خود تخیل داشته می‌کنم. خب از نثر کلاسیکی چی خواندی؟
از اون کتاب مشهور قابوسنامه سر کنیم عنصر مولی کیکاووس با چی؟ درباره پدر و مادر و تربیت با پدرش فرزند باب چندم است؟ باب پنجم استاد. آفرین. که با چرا پسرش پدر و میگه؟ مادر مقدس میگه؟ برای که در حقیقت مقدس است. وقتی در پسرش باب پنجم از 44 باب عبارت است و عنصر والی کیکاووس به پسرش گیلانشاه میبخشد و در باب پنجم میگوید که پسر باید همگان قدر پدر و مادر را بدانند و آنها را حرمت کنند و در باب پنجم چنین سخنها را نوشته‌اند. من و مادرم همراه برادرم این تابستان به دهه گلخنده به خبرگیری بابایم رفتیم. راه از شهر تا دهه خیلی دور و دراز بود. بعد نصف روزی به دهه رسیدیم. باد و هوای دهه سلقین و تازه بود. با دیدن ما بابایم بسیار خرسند شد که لااقل گوسفندانش را ما نگاهبین میکنیم. مادرم از تقایم پرسان شدند. بابایم گفتند که او در ادیر است و شاید لحظه بعد بیاید. بعد چند تقایم گوسفندهایش را از چرا آورد. ما زود دویده گرد گوسفند و برچه ها را گرفته آنها را نوازش کردیم. بابایم هم به نزد ما آمد. معروف جان، پسرم، با گوسفندها تا کجاها گردش کرده آمدی؟ پدر جان، گوسفندان را امروز در گرد و اطراف سغور قلعه چرا دادم. به به، چه جای خوبه برده ای؟ بله پدر جان، سبزه و علفش بسیار تر و تازه بود. درست پسرم، سغور قلعه را صاحبان اصلیش پرتافته رفتند، گفت اندیشمندانه بابایم. با شنیدن این نام عجیب سغور قلعه من حیران شده از بابایم چگونگی آن جای را پرسان شدم. دخترک با عقلک من ستاره، بیا به بالای کد رفته شینیم و من درباره آن برایت نقل کنم. وقتی که ما جوان بودیم جان بابا، در کوه و کمر گلخنده جانوران زندگی میکردند که نامشان سغور بود. بابا جان، گوید که افتی آنها چگونه بود؟ میلش جانی بابا، تو فقط سراسیمه نشو، من هم معش را میگویم. سغورها جانورکانی به آزار بودند که ریشه علف و علفها را میخوردند. از همین گربه مشان ما قدر کلانتر بودند. این جانورکان با دندانها و چنگالهایشان در زمین نقبهای چقوری پرپیچ و تاب کافته در آنجا زندگی میکردند. آنها در هیچه های کنده خود در تگ درختان چارمغز پشته و حتی در نزدیکی خانه های مردم زندگی میکردند. در آن دوران کسی را با سغورها کاری نبود. باز آنها با قیو و چوبشان زیباگی گرد و اطراف را دوچند میکردند. ستاره جان بابا، با زیاد شدن شماره دهنشینان بعض انسان‌های بی‌رحم با بهانه گوشت و روغن سغور دارو است به شکار این جانورکان دست زدند. این شکارچیان بی‌رحم و شفقت نه نصیحت را قبول داشتند و نه از شکار دست می‌کشیدند. هر کجا 2-3 نفر هم صحبت را می‌دیدی تعریف از شکار آن روزه اش داشت که چند سغور گرفته است. در موسم علف درو در پشته با آنها زیاد وامی خوردم. بعضی وقت از ریشه های علف های درویدم به نزد هیچه های آنها می موندم. چون از آنجا دورتر می شدم می دیدم که سغورچه با ترس به اطراف نظر می کرد و بعد دلپرانه علف را گرفته در هیچه اش غیب می زد. بابا جان، آنها را چه خیل شکار می کردند؟ آنها را گاه با تیر و گاه با گذاشتن دام به دست می آوردند. یکی از چنین شکارچیان بی‌رحم سلطان با بچه هایش بود. در یادم هست که روزی مشغول علف دروی بودم، به ناگاه به گوشم آوازی تیر رسید. دستم را به بالای چشمانم لپر کرده چقور نگاه کرده بینم در پشته روبرویم سلطان با 2 پسرش از خرسندی های و هوی می کردند. به گمانم شکارشان برار گرفته بود. از شکارشان قانع نشده باز سغور دیگری را تعقیب کنان از دره میان پشته ها گذشته به طرف من آمدند. معلوم بود که این صید دیگرشان از دست رفته بود. مانده نباشد اکای دهقان، گفت سلطان که در دست خودش ملتقی شکاری و در دست هر یک پسرش یک سغوری بود. رحمت، سلطان بای، از همین کارت هیچ نماندی که نماندی. آخر در قیامت برای این کارت چی جواب میدهی؟ مگر گوشت و روغن بز و گوسفند قحط شده است که به این جانورکان چسبیده ای؟ از همین 2 سغور به تو چی فایده؟
شما نمیدانید که من از اینها چقدر فایده میگیرم. گوشت و پوستش آن طرف ایستد، تنها روغنش از همه قیمتتر می ایستد. بس بودگیست سلطان، فایده گفته همش را قیر میکنی. اگر از پشت فایده گردی، لازم می شود که دل و گرده های خودت را هم فروشی. سلطان صبح سرخ شده خواهم می فروشم گفته غرغر کنان پسرانش را پیش انداخته روان شد. غیر از سلطان باز پسرهای بیکاره نیز بودند که هیچه های آنها را کفته ویران کرده آنها را سنگسار می کردند. انا اکنون می آییم به سر قلعه ستاره جان باباش. در پشته روبروی درگاه من که پیشتر نقل کردم خراسنگ کلانه بود. انا در زیر همین سنگ سغورهای از دست شکارچیان و بیکاران به داد آمده که مقدارشان هم کم شده بود هیچه های خود را ساختند. آنها حتی از ترس قی و چو هم نمی کردند. این سنگ همچون قلعه برای آنها خدمت می کرد. دائما در بالای این سنگ سغورک همچون پاسبان گرد و اطراف را نظارت می کرد و با دیدن یا فهمیدن خطر یک بار صدا برآورده دیگران را آگاه می کرد. دیگر سغورها از فهمیدن خطر جست و خیز کنان به خانه های خود در آمده پنهان می شدند. ولی هیهات از دست این مخلوق بیرحم که نامش انسان بود در آنجا هم امان نیافتند. از همان وقت این جانب آن سنگ بزرگ در میان مردم با نام سغور قلعه مشهور است. بابا جان بعد سغورها کجا شدند؟ یک دو تای آن را توسط دام خفه کرده گرفتند. بیچاره سغورک ها بسیار احوالشان بد شد. دیگر چاره نمیافتند که خود را به کجا زنند. همین بود که آنها به کار دست زدند که تا امروز باعث افسوس و ندامت مردم این دهه گشته است. شب قی و چوبی دهشتناکی آنها دهه را فرا گرفت. هرچند که قلعه آنها از دهه دورتر بود اما آواز آنها در دره و کوه ها عکس می شد و تا دهه می آمد. ما همه حیران شده منتظر صبح شدیم. صبح بر وقت در پادگاه مردم پیچیر پیچیر داشتند که امشب چه واقعه بود که سغورها با یک آواز هشتگ می کشیدند. هر کس هر گمان داشت. قسمی می گفت خیرس به آنها حمله کرده است. قسم دیگر گمان داشت که شکارچی به انصاف در خانهشان علو سر داده است. من به گفتی هیچ کس باور نکرده راست به طرف قلعه روان شدم. از پایشان که از سوی قلعه به طرف شمال رفتنشان نمایان بود به من معلوم کرد که آنها برای آخر قی و چو کرده برای همیشگی جلوی وطن کردند. بابا جان حاضر یگان سغور نمانده است؟ پرسیدم من. نه دختر جان بابا، حاضر کوه و پشته ها ساکت و خاموشند. انا اکنون ستاره جان فهمیده که انسان کی به قدر بایگری طبیعت می رسیده است؟ وقتا که نیست و نابود شد و دیگر از هیچ کجا پیدا نشد. پس افسوس می خورد. بله عزیز دلم، از ماست که بر ماست. من این سخن بابایم را سرفهم نرفتم. چون کلان شده دانشجو شدم اکنون به محتوای آن گپ بابایم سرفهم رفتم. البته هر کاری که ما انسان ها میکنیم حتما پاداشش را میبینیم. باز از کی خوانده؟ از کرامت الله میرزا. استاد کرامت الله میرزا کدام؟ استاد نامش در خاطرم نیست. رمن آخرشان خوانده عشق سرخوره؟ نه استاد راستی که نخوانده. باز از کی خوانده؟ از استاد معلمه گلرخسار صفیه و استاد نصر می نویسه که سبز بهار، زنان سبز بهار. سبز بهار درباره چی نقل میکنه؟ درباره زنها. اکثر شماره های ادبیات و صنعت حتما یک یا دو حکایه هست. کدام حکایه خوب در یاد شما مانده است؟ استاد بسیارتر حکایه های هجوی که در آخر هفته‌نامه خیلی نویسنده های هجو نگاری ما را نامبر کنه. استاد اشور سفر در صحیفه مشفقی نشر میشن. بسیارتر از استاد اشور سفر. ها ظرافت های استاد اشور سفر هستند. خود استاد اشور سفر اونها را ننوشته است. ظرافت و خوشگویی های استاد اشور سفر هستند که بیارد پسرشون شاعر خلقی توجیستان گری سفر اکثر تهیه میکند به نشر میرسند. در کنارتم خوشبخت دورم از پریشانی، شکری بیشمارت باد ای عطای ربانی.
هر کجا سفر کردم دل تو را میخواست میرسم با آغوشت از جهان پزمانی میپرستمت آره عاشقم بله عاشق با تو خواهم رفت تا صعود انسانی چون مرا وطن جاری است خون تاجیکستانی. و میخواهم حکایه بهرتان پیشنهاد نموده باشم. زمانی که همه برای هر کار میانرو میجستند او هم رفت سراغ دختری همسایه آن ناشناس که الان همان ایستگاه پیش خانه عمومیتشان بود و همان یک نقلیات وسیله به هم آمدنشان. با روایتی که برای وصل عاشقان مساعدت کردن ثواب است میانرو را برای یک مدت در میانشان گپکشان شدن ریضا کرد. در 3 نفر آشکار و نهان فقط خود را معرفی کرد تا میانرو در مایل ساختن دوگانه آن سوی نقلیات و آن کنج مناسبتش دشواری نکشد. چنین به نظر می رسید که سخنانی مثل کلچه تنور گرم تا رو به روی گرمی او پراکنده و بی سر و نوک گفته می شدند که سردی به جانشان می دمید. گویا آن کنج شمالی بود که از آن سو همانا دمیش و شمالی برف می آمد. او طوری دیگر فکر می کرد. آن کنج و آن گوشه بلند و حالا دست امکان او کوتاه است. در این میان با آن میانرو چند فرضیه فکر کرده شد و چند روز تلاش برای تطبیقش صورت گرفت. 101 نگاه این عاشق بیچاره به پشت کرسی ها و کله ها و دسته و ستونچه های آهنین اتوبوس برخورده و لغزیده و درمانده و گذشته تا چشم او می رسید، اما یک بار هم لبش را مایل نیم تبسم نمی کرد. راننده هر صبح وقتی از اتوبوس بیرون آمدند در اولین ایستگاه این 3 اولین مسافر را انتظار و چشمدار هم بود و الکی می شناخت. از فاشگویی آینه‌اش می دانست که 2 کسی آنها همیشه آخری سلام و یک کس تخمیناً در پشت او جا می گیرند. او که از وابستگی ها بهتر وابستگی هوا و بنزین و شاید اکلمیت رو استارت را می دانست و دل حس می کرد که چی سر و وابستگی و پیوند میان این سگانه هست و غیر اختیار و کسی چهارم این سگانه دوگانه و بیگانه تبدیل یافته بود. فرصت همان گونه تیز می گذشت، مثل گذشتن خانه و بینا و دال و درختان کنار راه. از پشت تریزه های اتوبوس و از پیش این نظر این 4 تن در خانه همان یک اشاره این جوان پسر را که اکنون امکان انتخاب را به دستش داده بودند انتظارند. او هم دیگر نمیدانست که کدام کارش درست است و کدامش خطا، ولی اول میخواست خود را و او را بهتر شناسد و بعد پیش راهی گپ و چپ مردمان خویش و بیگانه را ببندد. در میان عاشق و میانرو شاید تلاش ها برای جستن راه به دل مسافری پشت راننده به حد نزدیک و گرم و صمیمی می شدند که بعضا حتی با نگاهداری اتوبوس در آن جایی که تعیین نشده است و پایین شدن یک کنج این الکی 4 کنجه خاتمه می یافت. در ذهن 3 قهرمان دیگر این حالت 3 اندیشه کاملا فرق کننده ظهور می کرد. او رشک می کند و اکنون شاید مایل می شود. همین خصلتش او را ناکام می کند و او تنها باشد بهتر است. راننده جوان که یگان وقت مثل 1-2 ماه اخیر اینقدر زیاد با آینه داخلی سالن نگاه نکرده بود، اول میخواست از میان اندیشه های بی سر و نوگش حقیقت دوستداری ها و عاشقی های این سگانه را آشکار کند و این کار را تخمینا از آن سر کرده بود که بعضا بعد نیمه روز وقتی مسافر کرسی های پشتش به آن 2 کسی دیگر وارد سالن میشد با تبسم و نگاهی فوق‌العاده اجازه میداد که کارت نقلیاتیش را فعال نکند. شاید همین گونه هر وقت میخواست نشان بدهد که بچینی 1 سامانی و 60 درهم از اسرار تلاش ها و نگاه های این سگانه آگاه است. برای او و میانروی کرا کردهش شاید فضای سالن اتوبوس برای طرحریزی نقشه های نوتر جهت مایلسازی اوبیکت عمومی توجهشان تنگی کرد که آنها را اکنون روز در میان می آورد پشت میزهای 2 کاسه و سر قهوه های تلخ قهوه خانه های سری راهی. 100 بار می دیدند و نمی دیدند که از کنارشان از پشت 2 شیشه همان اتوبوس می آمد و می رفت و اندیشه و نقشه یک وقت اساسی آنها را برای یک لحظه می آورد و باز می برد. نقلیات شهری شاید یگان وقت مثل همه اتوبوس وقت و به تأخیر نمی آمد
و هم شاید یگان راننده مثل راننده همین اتوبوس آزاده و آلفته نبود و از شب در یک کرسی پشتش یک دانه و چند دانه گل نمیگذاشت. سوالهای بی جواب زیاد میشدند. با آنها هم راننده و هم مسافر کرسی پشتش که خیلی وقت است تنها وارد اتوبوس می شود حالا جوابی دقیق نداشتند. فقط تخمین ها بودند که اکنون میان این دو کسی الکی آشنا رد و بدل می شدند. راننده بعد ساعت‌های حتمی مسافرکشانی اکنون باید بار گران علم‌ها و خمارها و نازهای آن مسافر دائمی‌اش را می‌کشید. فاصله از یک نقش تا نقش دیگری قهرمان‌ها در این درام به نظر خیلی کوتاه بود. شاید کوتاه‌تر از فاصله انتظاری یک اتوبوس در ایستگاه یا فاصله صدا دادن مارش مندلسون برای او و برای میانروی یک وقت کرا کرده‌اش که اکنون در میان صورت صورتگیر اداره سحش در کنار مسافر عاشق از کیم کدام خط سیر و پیوندان او با نگاه غالبانه و عاشقانه می ایستد. باز از کدام نویسنده خوندین؟ از خودش استاد شما ورفی خونالود باز خونده همشون؟ آفرین. کدامی کویش معقول شد؟ خودی برفی خونالود که در آنجا بسیار سیمای سگ که بسیار و بسیار خوب تاثیر شده است برایم بسیار و هم رقت‌آور بود هم دقت جالب بود. بعد خاوری پولاد که خود حالا نویسنده جوان هستند بسیار میپسندم، هم همشهری هم هستند، با اون کس همکاری بی‌واسطه داریم. از استاد عبدالحمید صمد، استاد نورون کوزو. از استاد عبدالحمید صمد بعد از سری پدر خوندم، بعد از سری قبر پدر که نو خوندم تمام کردم که در آنجا به نهایت همین گفته شده است که بعد پدر واقعا هیچ کس جای پدر را نمیگیرد. زمانی که تقایش در وقتی که پدر تا هنوز زنده بود پدر زنده بود تقایش آنقدر او را تعریف میکرد که هنگام بعد وفات پدرش نمیخواست که در خانه خودشان ایستد و برای آن که مادرش که نمیخواست و از خانه خودشان کوچ بندد به خانه تقایش، او مادر خود را بسیار تحقیر و دشنام ها داد. برایم همین بسیار اما در آخر پشیمان شد چون چهره اصلی تقایش را در خانه خودش دید، زیرا تقایش در خانه‌اش بسیار او را عذاب داده بود، بسیار باری گرانی مهنت را برداشت. شما با نشریه ادبی کشور و مثل هفته‌نامه ادبیات و صنعت صدای شرق شما ابنا هستید یا که دسترس کردن مطالعه میکنه؟ استاد کم کم چون ابونه نیستم نکی همکاری میکنیم با مجله های گوناگون و همچنین مخبری روزنامه وارثان سوخت هستم. به واسطه با مجله بچگانه پیرو حالا همکاری داریم، عضوی فعال محفل میشه بار است. فصل تیرماه دیار را ترک میکرد. برگ‌ها به ضرب شمال تیز تند تیرماهی تاب نآورده با درختان خداحافظی میکردند. در قله‌های کوه کم کم سفیدی برف به چشم میرسید. قسمتی از دامن کوه را تمنی تنوک احاطه کرده بود. معلوم بود که دیر یا زود باران میبارد. باریدن برف نیز از احتمال دور نبود، زیرا به مشام بوی هوای خنک برف‌آلود وارد میگشت. نزد تریزه که موج نسبت به دیگر گوشه‌های خانه آنجا فعالتر بود، تلفن در خدچه به میخچه آویزان بود. از رادیویی که موجگیرش 30 لوچی آلومینی کج و کلیب تشکیل میکرد صدای موسیقی گفت که هر دوی بای محمد نیازوف به گوش میرسید. درون صندلی لخچه گرم به پایهای بابا یونس حلاوت میبخشیدند. بابا یونس به دیوار تکیه کرده با آهنگ شوخ و دلنوازی که از رادیو صدا میداد هم‌آواز میگردید. ناگهان موج رادیو یک باره توازن خود را گم نمود و تلفن صدا داد. بابا یونس با یک دست دیوار و با دست دیگر تخته صندلی را داشته از جایش خست و به نزد تریزه روان گشت و تلفن را برداشته به گوشش ماند. الو آتمن عزیز، سهراب رافع را گوید به سرگه دهه گلدره آیند. ما رمه گوسفندان را به سوی دهه برده ایستادیم. الکی اینجا باران و برف باریده ایستاده است. موج کنده شد.
сухани азизро мӯйсафед фаҳмида гирифт ва азм кард сару либосашро пӯшида ба хонаи додараш Даврон барои фиристодани Сӯҳробу Рофеъ равад. Телефонро боз ба ҷояш гузошту гӯшаки баландкунаки радиоро тоб дода онро пасттар намуд ва аз хона баромад. рӯи ҳавлӣ наберагон саргарми бозӣ буданд. Бобои Юнус асояшро аз назди дар гирифта ба асо такя карда ба калӯшашро пӯшид. ҷелакашро ба сари мехи дар айвон буда ба сари китфаш партофт ва ба сӯи хонаи бародараш Даврон равон шуд. Орому сокит роҳ мерафт, гӯё ба дунёи андеша ғӯйтавар гардида буд. Рофеъ дар ҳолати ҷамъоварии ҳезум рӯбарӯ гашт. писари чусту чолок зуд ба болои симхори гирди ҳавлӣ ҷаҳида ба берун баромад ва амаки худро хушомадед карда ба хона таклиф намуд. бобои Юнус қазияро фаҳмонда баъд меоям, суҳбат мекунему мешунем гуфта рӯяшро ба тарафи хонаи худ гардонид. аз Рофеъ ва Сӯҳроб ҳарчи зудтар ба саргаҳи деҳаи Гулдара рафтанашонро хоҳиш намуд. сипас дуои неке барояш дода ба падарат салом гӯй гуфту ба хона баргашт. Сӯҳроб Рофеъ ҷавонони таноманд ва қавипайкар буданд. ба корҳои вазнин тан намедоданд. гӯё гардани корро мешикаста бошанд. коре ки дар 2-3 рӯз анҷом меёфта бошад, онро дар 1 рӯз мекарданд. онҳо аспҳоро зин зада ба роҳ баромаданд. бачаҳо барои чӯпонҳо дар хурҷини худ нону мевагӣ гирифтанд. сафари онҳоро саги вафодори онҳо алмоси чустучолок ҳамроҳӣ мекард. деҳаи Каҷдараро абри сиёҳ фаро гирифт. нурҳои офтоб якбора абрҳои азим пинҳон шуданд. зери абрҳои азим пинҳон шуданд. садои раъду барқ ба ғалоғулаи гӯшхарош ва даҳшатноки синаи осмонро лаҳза ба лаҳза медарид. абрҳо якдигарро беист таъқиб мекарданд. шамоли сахт сафедори лаби боғро чунон такон медод ки аз зарби шамол қомати сафедор мисли пири фартудгардида хам мешуд ва худро ба зӯр рост мекард. садои шамол мисли уллоси гургони гурусна барои тӯъмаи дарафтодаашон буд. барги дарахтон ба таъсири шамоли сахт тоб наоварда ба замин яксон шуда заминро тиллоранг мекарданд. азиз ки аз Комрон калонсолтар буд, ба ӯ фармон дод Рамаро ҷавзтар ронад, то дар кӯҳ гӯсфанд ва ё бузе ақиб намонад. ҳамаи лавозимоти заруриро ба аспҳо бор карданду аспҳоро аз оқиби Рама монданд. саги Малла дар як тарафи Рама ва худи бачаҳо ҳар ҷои Рама тақсим шуданд. Рама ба роҳ баромад. азиз ва Комрон Рамаро қад-қади дарёи чангоб бо ҳаёҳӯй аз кӯҳҳои осмонбӯс ба водиҳо мебурданд. суръати ҳаракаташон баланд набуд. онҳо хуб медонистанд ки бо чунин суръати баланд бояд дар равшании рӯз аз миёни кӯҳҳо баромада ба водиҳо фароянду шабро дар ягон ҷои муносиб рӯз кунанд. Малла гоҳ аз қафои Рама, гоҳ аз канори Рама ҳаракат мекард. гоҳо яку якбора ба куҷои ғайб мезаду боз пайдо мешуд. баъзан ҳолат дар ҷои худ қарор истода фӯкашро баланд мекарду лаҳзаи ҳаворо бӯ мекард. агар бӯи бад ё ҳайвони ваҳшӣ ба димоғаш мерасид, бесаранҷом мешуду беист аккос мезад ва агар бӯи ҳаворо тоза эҳсос мекард, думашро такон дода роҳашро идома медод. ӯ аллакай дар ин корҳо таҷрибадор буд. Рама он қадар калон ҳам набошад, вале ҳангоми аз кӯҳ фаромадан ба чӯпонҳо душвориҳоро пеш меовард. гоҳ ба алафи баланд ҳаракат мекарданду гоҳ дар таги ягон дарахти мевадор худро мезаданд. садои гӯшхароши чӯпонҳо ба онҳо таъсире намекард. гӯсфандон зуд аз сарҳади кашидаи чӯпонҳо берун мебаромаданд. азиз ва Комрон баъди ҳейҳеи бефоидаи худ ба Малла амр мекарданд то ҷилави молро гардонанд. Малла зуд худро хашмолу нишон дода ба молҳои носер ҳаллос мезад ва онҳоро аз роҳашон бар мегардонид. ба гӯсфандони гапнодаро дандонҳои худро гиз мекарду аз худ ғурроси баланд мебаровард. баъзан вақт ин кор то дараҷае рафта мерасид ки Малла ба онҳо дар меафтод. хулоса коре мекард ки онҳо аз роҳашон баргарданд. чунин хислати Малла ӯро назди соҳибонаш азизу мӯътабар месохт, зеро ӯ аз ҳеҷ ҷондоре чашми тарс надошт. азизу Комрон нисфирӯзӣ дар канори дарёи чангоб ҷое барои худ омода намуданду Рамаро аз ҳаракат боз дошта худ ба хӯрдани нон машғул шуданд. Комрон зуд даҳони зарфи алюминийро кушода 5-6 бурида гӯштро аз равғани яхшуда берун овард ва онро болои нон монда реза кард. сипас рӯи дастархон
کمباشро майда карда монд. дар сояи арча малла ин ҳаракати Комронро бо диққат назар мекард. Комрон як буридаи дигар ба назди малла ҳаво доду ӯро аз назди худ дуртар ронд. Малла думашро ҷунбонда гӯштро гирифту ғайб зад. Азиз дар назди дарё таҳорат карда баргашт. Аз миёни худ рӯймолеро бароварда ба замин тунук намуд. Сипас рӯи он баромаду аз он дод. Рама боз ба роҳ баромад. Роҳ нишебу ноҳамвор буд. Домани кӯҳҳо камарҳои баланду даҳшатафканӣ доштанд. Андак хатогӣ метавонист ба фоҷиа мубаддал гардад. Аз ин рӯй рамаро чӯпонҳо эҳтиёткорона меронданд, то гӯсфанд ё бузе ба об ё ҷарӣ наафтад. Малла низ пайдо шуд. Комрон бо дашноми қабеҳе ба сари малла ғуррид, хост ӯро бо таёқ занад, аммо дилаш нашуд. Малла сари худро хам карда роҳашро давом дод. дар нишебии домани кӯҳ якбора қатори пеши мол рамиду қисме аз мол ба қафо, қисми дигараш ба пеш тит шуданд. қисми дигар дар ҷои худ шахс шуда монданд. Чанде аз мол ба об афтод. Ҳарчанд ки дарё калон набуд, вале аввалан Азиз худро ба об заду молҳоро аз об берун баровард. Комрон молҳои рамидаро ҷамъгирд карду боз ба роҳ даромаданд. Малла боз бедарак шуд. Фарёд карданд, садо надод. Аз дили Азиз ва Комрон сад фикру хаёл мегузашт. Шояд ба об афтода бошад, ё аз пеи ягон ҳайвони ваҳшӣ нарафта бошад, ё тарки рама карда бошад. Гӯё худ ба худ ҳарф мезаданд. бачаҳо ба саргаҳи деҳаи гулдара расиданд. Сӯҳроб ва Рофеъ мунтазири омадани онҳо буданд. Сӯҳроб дарҳол худро ба ҷилави мол заду пеши рамаро гардонд ва ба бачаҳо фармуд, ки аввал ягон чизе хӯранд, баъд роҳро идома медиҳанд. хуб мешавад. Рофеъ зуд мевагиҳоро аз хурҷин бароварду дастархон орост. Азиз пойҳои худро аз меза баровард, дароз кашид ва аз хастагии роҳ хобаш бурд. Рама 3-4 соат онҷо монд. Бачаҳо хуб кӯфтагии роҳро бароварданд. Алмос гоҳ ба болои мол мерафт, гоҳ аз бараш, аммо малларо намедид. гоҳ назди бачаҳо омада дастонашро пеш мекарду сарашро рӯи дастонаш гузошта менишаст ва ба Азизу Комрон ва Сӯҳроб, Рофеъ бо диққат назар мекарданд. гӯё аз онҳо мепурсид, ки малла куҷост? чаро он ҳамроҳтон нест? ба ӯ чӣ шуда бошад? Азиз воқеаро ба Сӯҳроб Рофеъ нақл кард. Сӯҳроб гуфт: ака танатон сиҳат бошад, боз ин гуна саг пайдо мешавад. Муҳим ин ки худатон сиҳату саломатед. Агар малла намурда бошад, худашро ба хона мерасонад. зиғ нашавед. ана ин доф алмосро мебаред. бе ин ҳам мо дар хона мол надорем. ба мо чӣ дар кор ин саг? ба шумо дар кор мешавад. дастёри хуб аст. гуфту ба алмос рӯй овард ва як бурида нонро пешаш ҳавола кард. аммо алмос ба нон нигоҳе ҳам накард. гӯё аз гулӯяш чизе намегузарад. ӯ аз ҷояш хесту ба оқиби мол гузашт ва нопадид шуд. бачаҳо рамаро соғу саломат ба деҳа расонинданд. баъди ҳисобу китоб кардан 6 гӯсфанд кам баромад. Азиз сабаби намудани гӯсфандонро дар ҳамин ҳодисаи охир медид. зеро ӯ чанде аз гӯсфандони набударо ҳангоми дар лаби дарё истоданашон мушоҳида карда буд. дар баробари ин набудани малла онҳоро хеле ғамгин намуда буд. онҳо шабро рӯз карданду хуб мондагиашонро бароварданд. субҳи барвақт Комрон аспи Рофеъро зин кард ва ба кофтани гӯсфандони гумшуда ба кӯҳ рафт. талу теппаҳое ки бо он роҳ рамаро меоварданд, хуб назорат мекард. ҳатто гоҳ ҷое аз асп фаромада ҷарриҳоро назорат мекард. кофтукоф 3 рӯз идома кард. Комрон ба тангиное ки мол рамида буду малла бедарак шуда буд расид. ҳама ҷоро хуб назорат мекард. гоҳо ба чашмонаш бовар намекарду аз дурбин истифода мебурд. зери шишаҳои дурбин ногаҳ акси алмос намудор шуд. Комрон аз ҷаррии душворгузар худро ба назди алмос расонд. дар майдончае ки чанд арчаи солхӯрда вуҷуд дошт, ногаҳ чашмаш ба гӯсфандон расид, ки ба чаридан машғул буданд. ӯ ба чашмонаш бовар намекард. аспро ба замин мех намуду ба гӯсфандон наздик шуд. гӯсфандон бемалол мечариданд. малла бошад зери сояи арчае сари худро болои дастонаш гузошта гӯсфандонро нигаҳбонӣ мекард. Комрон аз дидани чунин манзара ашк дар чашмонаш ҳалқа зад ва ба сӯи малла тохту ӯро ба оғӯш гирифт. аммо малла ҳамоно беқарор менишасту ором буд. маллаи азиз, дӯсти беминната, маро барои дашномҳои кардан бубахш. ман нисбати ту ноҳурматӣ намудам. туро 4-5 рӯз инҷо танҳо мондам. маро бубахш. малла аз ҷояш бархосту ҷароҳати пои
кафашро лесида сипас лангон ҳамроҳи алмос ба роҳи калон биромаданд. Комрон ҳарчанд маллагӯён аз оқибаш омад, аммо малла ба соҳибаш нигоҳ накард. Алмос ва малла аз доманаи кӯҳ гузашта нопадид гардиданд. Дигар маҳмӯҳу баҳбаҳи комрон ба гӯши малла ва алмос намедаромад. Малла худро ба хона расонда ҷисмашро назди пои бобои Юнус гузошту пои ин марди некро лесид, зеро бобои Юнус малларо аз хурдиаш калон карда буд. Аммо малла аз сухани комрон сахт ранҷида буд.